امریکہ ءِ گچین کاری چو باں ءُ امریکی شہری وتی ووٹ ءَ چو کاسٹ کناں، بیائے چاریں دلچسپ حقائق ءَ۔ امریکہ ءِ صدارتی گچین کاری ءَ ابید قومی، ریاستی ءُ دمگی سطح ءِ سرا ہم الیکشن بوہگ ءَ آں۔ امریکی صدارتی گچین کاریاں شہری سئے طریقہ کار ءَ وتی ووٹ ءَ کاسٹ کرت کناں۔ امریکہ ءِ گچین کاری ءِ تاریخ 5 نومبر ایں، بلے ملک ءِ 47 ریاست ءَ ارلی ووٹنگ ءِ آپشن است ایں۔ بازیں ریاست گچین کاری ءَ چہ پیسر ووٹ کاسٹ کنگ ءِ آسراتی فراہم کاں۔ بازیں جاہ ءَ ستمبر ءِ ماہ ءَ چہ پیسر ووٹنگ ءِ اجازت بی۔ امریکہ ءِ 97 درسد اکثریت ءَ ووٹ دئیگ ءِ آسراتی است ایں، جبکہ بازیں ریاست ڈاک ءِ وسیلہ ءَ ہم ووٹ کاسٹ کت کناں۔ امریکہ ءِ ہمک ریاست ءَ گچین کاری ءِ روچ ءُ ووٹنگ جتائیں وہد ءَ پاس باں۔ ارلی ووٹنگ گچین کاری ءِ تاریخ ءَ چہ 50 روچ پیسر بندات کنگ بی، 3 ءَ چہ 46 روچ داں برجاہ بی ءُ گچین کاری ءِ روچ ءَ چہ پیسر ہلاس بی۔ امریکی صدارتی گچین کاری 2024 ءَ 40 درسد شہریاں ارلی ووٹنگ ءِ آسراتی کارمرز کنان ءَ وتی ووٹ ساری ءَ چہ کاسٹ کتا۔ زانگ بہ بی، ارلی ووٹنگ ءِ وسیلہ ءَ چہ داتگیں ووٹ ہم گڈی گچین کاری ءَ پد یکجاہ حساب کنگ باں۔ امریکی انتخابات ءَ ووٹ کاسٹ کنگ ءِ واستہ ووٹرز ءِ امریکی شہری بوہگ الم ایں۔ اے طریقہ کار ہمے واستہ گیشینگ بوتا دانکہ ہمک شہری وتی ووٹ ءِ حق ءَ کارمرز کنان ءَ وتی آیوکیں 5 سال ءِ واستہ صدر ءَ گچین کت بکاں۔ ووٹ ءِ حق ضائع مہ بی، ہمے سبب ءَ گچین کاری ءِ عمل ارلی ووٹنگ ءِ وسیلہ ءَ بندات کنگ بی۔ وش نیوز۔